سلام علیکم۔ سلام واجہ، جوڑے؟ ڈڈے، طبیعت وشے، خیریت؟ تو وشے واجہ؟ جوڑے؟ شکر الحمدللہ، حال کن تئی بازار مردم درو وشاں؟ خیریں، وشے، تو وش خیر ہے؟ شکریں۔ منی خیال تو منا چارگا ہے، روک روک پجا نیارگا ہے۔ نہ واجہ، من ترا پجا۔ ارے سے روچا من تو گوادر ہوٹلا یک جاگہ بوتگیں، ٹیبل سرا من تو یکیں جاگہ ورگ وارتا، تو انگا منا پجا نیارے؟ تو چون یار منا پجا نیارے؟ چہ منی ذہن نہ شتا، من ترا پجا نیارگاں۔ گوشی تو منی ذہن نہ شتگ، تئی اڑے نام منی ذہن نہ شمشتہ، تئی نام کئے؟ منی نام واجہ تو چکو وت بگوشی گڑا تو من تو یک جگہ بوتگی۔ اڑے منی ذہن نہ شتا، ترا بھروسہ نہ کن منی نا۔ ہاں واجہ ترا ہچ نہ زانی، من ترا ہچ پجا نیارگاں۔ من باکراں، منا پجا نیارگا تو۔ واجہ من ترا پجا نیارگاں۔ شیا گوش دا۔ ایشے بلکہ دیریگیں گپے تو بے حالے برے رویں۔ شر پجا نیارے مشکل نہ کن واجہ۔ من ترا پجا نیارے۔ پجا نیارے۔ شر برو۔ واجہ اجازت ترا۔ پجا نیارے یار، سے روچا یک جاگہ بوتگی۔ استاد، تو کمو بوشت، من چمودا سکیں کائیں۔ من گڑا نہ اوشتیں۔ ما ادا نندیں، دگہ شکاری انتظار بیت، تو جلدی درا بیاو۔ بس شر۔ برو، ما ادا نشتگاں۔ لال، لال، دگی دے، لال، دگی دے۔ لال، لال، دگی دے۔ دگی کلا بارے منا گون گون نے۔ تو برو لیوا بو بارے مروی دا۔ بکوا چاڑی۔ ادا ایر بکوا من سر پریشان کو پتہ رہا یار۔ ہاں، استاد جان، تم چم دست۔ او باریں اے بٹوا یا کش چارش چچو زر مانا میں دل بلی تسلا بی۔ بلے۔ استاد، ما بٹوا ہمودا اے کتا، چم دست کتا۔ اے چے گپاں تو جنگا ئے؟ ما ہمودا اے کتا، اس گشاں بچارے۔ تو استادانی کرا استادی کنے؟ تو بریں، ما تو دوئیں رہوں دے چار نکائیں۔ بریں۔ کجا تو بیا؟ نہ کہ بھائی گنی مردمی میں دستا کپتا یار، شو بٹوا ما دا ایر کتا۔ کجا دا ایر؟ بٹوا ما دا ایر کتا۔ ساکم یار، اے وڑیں گپ چیا چا جنگا؟ استاد یقین بکن، ما چمودا سرت، ما بٹوا ہمدا ایر کو، ما چادر چست کو، برو ما بٹوا چست کنگا بیا بوتا۔ منی گوں تئی ہمراہی ءَ نوں ہچ مقصد نی۔ تو وتی وڑا بو، من وتی وڑا بیں۔ شریں استاد، تو مرچی من کہ یک بٹوائے گار کتا، تو نوں گوشے من وتی وڑا بیں۔ شریں استاد۔ آؤ وتی وڑا بو، فائدہ ہی نیست یار۔ ما بلائیں شکارے کو تو آؤ، بٹوا تی دستا دا، گڑا تو بٹوا منا بداتیں۔ چہ بٹوا گار کو تو آت۔ السلام علیکم۔ سلام، ڈاڈے طبیعت وشی؟ برابر ہے، طبیعت وشی، ٹینٹ ہے؟ شکر الحمدللہ۔ اچھا، برات تی نام کئے؟ من نام باکر ہیں۔ اچھا، ماشاءاللہ، وشی نام ہے۔ بلے باکر جان، تو شر کنگا نہ ہے۔ ترا منی کارا چکاریں، تو برو وتی کارا بکن، منی سرا درد چیا دیے؟ برات، منی گپاں گوش دار۔ انسان ہما ایں، وتی براتاں غلطیں کاراں میلی، آئی ءَ سوج ءَ سر بکن۔ منا تئی گپانی گوشدارگا ٹیم نی، وہد نیست۔ منا بلائیں کارے ہستیں، منا پریشان مکن۔ من ترا برات پریشان نہ کناں۔ 2 منٹ منی گپاں گوش دار۔ اگاں منی گپ تئی سمجھا نیاتکاں، من وتی رایا رواں۔ منی حقیں کہ من ترا بہ سمجھائیناں۔ تو بگوش، تئی چے گپ جنگ لوٹے؟ بلے برات منی گپ اشاں، تو منا ہمیچو بگو، ترا اللہ دوست بی شیطان؟ ما ظاہریں اللہ دوست بی۔ ترا کہ اللہ دوست بی، گڑا تو شیطان ءِ کار ءَ چیا کنگا ئے منی برات؟ اے دزی، لچی، دگرے حق ءِ ورگ، دگرے مال ءِ دزگ، اے درو شیطان ءِ کاراں۔ شیطان اشاں چی راضی بی؟ اللہ پاک منی برات راضی نہ بی۔ اگاں تو لوٹے کہ ما اللہ پاک ءَ راضی کناں، نماز بکن، دگرے خدمتا بکن، دگرے حقا مہ ور۔ برات ہمیشاں چی اللہ راضی بی۔ اگاں تو رایا روگا ئے تو چارے یکے کپتا تکلیفیں، آئی مدد تا بکن۔ اشاں چی اللہ پاک راضی بی۔ آ شیطان ءِ کاریں۔ مردم ءِ میڑینگ، لچی ءِ کنگ، گیبت ءِ کنگ، دو برات ءِ ناراض کنگ، دو برات ءِ میڑینگ، دگرے حق ءِ ورگ، اے درو شیطان ءِ کاراں۔ برات، منی گپ ہمیشاں، من ترا گوشتاں، اگاں تو زانے کہ منی گپ غلطاں، من ترا چی معافی لوٹیں۔ استاد، تو ادا نشتگ ئے؟ من ترا کجا کجا پٹتا؟ استاد، تو کیر منا ناراض کو، بلے برے ما اندر روگا بوتگا، من نوکیں مردمے دیتا، نوکیں شکارے آ، تو یہ وڑے کنے۔ ہنا منی برات، من تو دزی، لچی، پراڈی سک باز کتا۔ منی گپا زورے، اے کارا یلہ دے، نہ منی کی، نہ توئی بکن۔ رویں مسیتا کپیں، نمازے کنیں، اللہ یاد کنیں۔ باز ما تو غلطی کتا، باز ما تو بزگ کتا، اے زر برتگا، اے سائیکل برتگا۔ اے کارا یلہ دے۔ منی چم یکیا پچ کتاں۔ ترا اچانک چون بو؟ منا انو یک اللہ والا آتک، منی چم پچ کتاں، منا نصیحتے کو۔ تو اگاں منی براتیا کنے، اے کارا یلہ دے، بریں من تو مردمانی خدمتا کنیں، مسیتیا کپیں، مردماں شریں سوجے دیں۔ استاد، تو ترا چون بو؟ تو چونیں گپ جنگا ئے؟ من شریں گپ جنگا، منی چم پچ کتاں، من ترا ہمے گپاں نا، یک اللہ والے ات، منی چمے پچ کتاں، ساکم یلہ دے شیطان کارا۔ بریں من تو خدمت کنیں، مردم مدتا کنیں، نماز کنیں۔ استاد، تو ہرچ کارا ما تو ہمراہ بوتگیں۔ ہاں۔ استاد، اگاں تو اللہ راہ روے نا، ہاں۔ من تی گما گون ہم۔ بریں، بریں اللہ راہ روے، من تو مردمانی خدمتا کنیں۔ انشاءاللہ۔ ساکم، اب براتی کارا، بریں یہ مدتا کنیں۔ بریں استاد، بیچارہ تھنا تنگا جس کنگا۔ السلام علیکم۔ السلام۔ ڈاڈے، طبیعت وشیں؟ برابر ہے، ٹھیک ہے۔ ساکم، ہمیں اللہ والا کہ میں چمے پچ کتگا، ہمیں سنگتیں۔ ہمیشی ہیں؟ کہ من تو شر مرچی آؤ۔ استاد، تئی مہربانی، تو میں باز باز چم پچ کتاں لالا۔ انہ تنہا منی حق نہیں منی برات، اے میں شمے درستیں مسلمانانی حق ہیں جی۔ کہ وت غلطیں کار مکنیں و دومی براتا غلطیں کارا میلیں۔ جی۔ و شما کوشش کنے کہ دومیگا اے کار واسطہ بسمجھائینے۔ گپ تے صحیح ہم، بلے تو یک کارش بکن گو، مارا وتی ہمراہیا ببر گو۔ ما حاضراں۔ ہاں۔ ما اچیں براتانی لوٹوکاں کہ ہمے کل مسلمانیں براتانی مدتا بکن۔ ما اے چیزا سک باز وشاں۔ ما اچیں مردم لوٹاں منی براتاں۔